السلام عليكم. لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله. علاقة ما بين السينوس والكوسينوس، شي علاقة اللي كتجمع ليا فيها السينوس والكوسينوس هي هادي. دونك غنشوف أول حاجة لو تريونغل ريكتونغل. دونك اون بو ابليكي لو تيورم دو بيتاغور. شنو كتقول لي التيورم دو بيتاغور؟ عندي مثلث قائم الزاوية في أ والوتر هو بي سي. دونك فالوتر واستثنان كيساوي مجموع الضلعين مربعات الضلعين الآخرين. دونك كيساوي لنا بي سي واستثنان كتساوي لنا أ بي واستثنان زائد أ سي واستثنان. الوغ غنقسم كلا الطرفين على BC au carré, donc ça sur BC au carré, encore BC au carré. Donc on va voir que ça égale à bien sûr 1, on va simplifier, il reste 1. Je vous mets maintenant AB sur BC, donc AB sur BC. Donc هذا الضلع على هذا الضلع ما هو إلا cosinus de l'angle B. Donc toujours au signe puisqu'on a ici au carré. Donc plus AC sur BC. AC sur BC. فما هو إلا السينوس de l'angle B toujours donc au carré. Ou bien on peut c'est AB sur BC. AB sur BC ما هو إلا sinus de l'angle C. عاوتاني AC sur BC. AC sur BC ما هو إلا كوسينوس دو لونغل C. دونك إما نقدر نخدم الزاوية B ولا C. في كلا الحالتين غنلقى هاد لا غولاسيون هادي اللي هي واحد كيساوي لنا كوسينوس استثناء ديال بي زائد سينوس استثناء ديال بي. بطبيعة الحال هنا كنهضر على بي تقدر تكون الزاوية كيف ما بغات تكون سي ان اونغل ايغي ما بين 0 و 90. بطبيعة الحال نقدروا نشوفوا أي أونغل. دونك ولكن هنا غنهضروا فقط على لي زونغل ايغي الزوايا الحادة. عندي علاقة أخرى اللي هي العلاقة الأخيرة في هذا المقرر اللي هي القيمة ديال كوسينوس و سينوس. فشوف معايا مزيان هنايا إلا خديت الضلع بي سي قارنتو مع أ سي. دونك بما ان الوتر كنعرف بان الوتر بي سي فديما كيكون كبر من جميع اضلاع المثلث الاخرى يعني الضلعين الاخرين يعني غيكون كبر من ا بي وكذلك فبي سي غيكون كبر من ا سي. الا قسمت هنا كلا الطرفين هنا على بي سي وهنا على بي سي كذلك قسمت هنا على بي سي وهنا على بي سي شنو يعطيني؟ دونك هنا يعطيني واحد سوبيريور. شنو هي ا بي على بي سي؟ دونك ا بي على بي سي ما هي الا كوسينوس دو لونغل بي. وشنو هي ا سي على بي سي؟ ا سي على بي سي ما هي الا سينوس دو لونغل بي. دونك توجور انفيريور ا 1. دونك هاني لقيت بان السينوس والكوسينوس صغر من 1. بطبيعة الحال بما اني كنهضر على زاوية حادة فكنعرف بان لي ديستونس سون بوزيتيف. دونك سا ا بي سي بوزيتيف et ça c'est positif, c'est-à-dire que cosinus d'un angle aigu est toujours compris entre 0 et 1 et sinus d'un angle aigu est toujours compris entre 0 et 1. يعني كان عندي السينس ولا كوسينوس ديال واحد الزاويه حاده فغيكون محصور ما بين 0 و 1. يعني انا لقيت شي عدد كبر من 1 ولا صغر من 0 فكيعني بان داك الحساب اللي درت راه خاطئ. Alors غنشوف une autre relation toujours concernant le calcul trigonométrique. Alors on a déjà vu que le tangente d'un angle par exemple B égale à quoi? C'est AC sur AB. Alors شنو غندير؟ غنضرب في بي سي وهنا غنضرب كذلك في بي سي. دونك ما درت والو ضربت وقسمت على بي سي يعني ما درت والو. شوف معايا مزيان هذا نقدر نكتبو على هذا الشكل سي
AC sur BC fois BC sur AB. C'est bon? ما درت والو فقط غير شونجيت l'ordre des facteurs. Donc AC sur BC شنو هو؟ Donc AC sur BC هو sinus de B. Donc ça égale A sinus de B. وشنو هو BC على AB؟ فما هو إلا المقلوب ديال donc c'est 1 sur AB sur BC. المقلوب ديال هذا العدد هو هذا. دونك قلبتهم غندير وحده. دونك حتى بغيت نعاود نحسبها سي 1 sur AB sur BC c'est 1. Donc غندير الكوسيون on va le transformer en produit. c'est-à-dire واحد مضروبه في مقلوب العدد الثاني اللي هو واحد مضروبه في BC sur AB اللي غتعطينا BC sur AB. دونك شنو هو عاوتاني هذا؟ فهذا هو السينوس de B toujours de l'angle B sur AB sur BC, AB sur BC il y a le cosinus de B. Donc fois 1 sur cosinus de B. Donc on dit d'abord tangente de B égale à quoi? Égale sinus de B sur cosinus de B. دونك وبالتالي فالعلاقات اللي خصني ضروري نعقل عليهم ونحفظهم كاينه العلاقه الاولى هي هذه شنو هو الكوسينيس. العلاقه الثانيه هي هذه شنو هو السينوس. والعلاقه الثالثه هي هذه شنو هو لو طونجونت. بطبيعه الحال كذلك خصني نعرف كيفاش نقدر نحول ما بين السينوس والكوسينيس دونك هذه العلاقه. ثم كذلك كيفاش ندير نعرف نحول من السينوس للكوسينوس ولا من الكوسينوس للسينوس طبعا باستعمال الزوايا المتكامله لي زونغل كومبليمونتير. بطبيعه الحال كذلك خصني نعرف بان طونجونت ديال بي كيساوي لنا واحد على طونجونت ديال سي افيك بي اي سي سون دو زونغل كومبليمونتير. والعلاقات اللي بطبيعه الحال كيخدموا بزاف لا في هذا العام ان شاء الله ولا العام اللي قبل اللي من بعد. دونك كاينه هذه العلاقه ان كوسينوس اس 2 ديال واحد لونغل زائد سينوس اس 2 ديال ميم اونغل كيساوي لنا 1. عاوتاني دائما كنعرف بان السينوس والكوسينوس محصور ما بين 0 و 1. بطبيعه الحال من بعد غتعرفوا بان غتلقاوه محصور ما بين موان 1 et 1. et après là encore la relation entre tangente sinus et cosinus اللي هي الطونجونت ديال بي كيساوي لنا السينوس على الكوسينوس du même angle. دونك العلاقات المهمين قلت هما هادو. دونك كاينه هادي طونجونت كيساوي لنا السينوس على الكوسينوس. كاينه واحد زائد واحد كيساوي لنا الطونجونت السينوس زائد الكوسينوس. وبطبيعه الحال كومون باسي d'un angle à son complémentaire en utilisant les sinus et cosinus et encore tangent. Alors ça, pour cette cours, on passe d'abord aux exercices et aux exemples pour bien apprendre et comprendre cette cours-là.